سلام زخبركم تخاتاتلتي ناتنا تي في كما يتوعلم نلوم علات زدالنا يوم زيناتات وشتهاجرن وصان حيزنا لكم قريبنا لنا كسافة سامة زيناو تحستونا خدكتاتلو بخبرن دعدمنا نابزدالنا يو زيناتات نسجر سنة مكتتال أرست زينام أب إيرترا سفح المعاطو مدباتي السلاسل أبزل والأوان تمالي عسرت مقابيت منستري فاينانسن هاقرا والمعاتن بانك المعات أفريكان نا 10 مليون دولار سممع كم زخطو متقاليهم قماقم بحرنا نعبيت كعس أقر هاقرنا بزبل تيما زكياد زولون عصوبي زبل شمس توهبون كداماي هاقرا وددر كعس أقري قماقم بحرين كاب 9 مقابيت جميرو أبتا ودباويت كتمانا كتما عسب إكير كم زولو تفليتهم بريزيدنت تكال مايكروسوفت براد سميز اتا امريكا وتكال تكنولوجي ابزغت سلوك للتعمتات اب تحت قرصي سب صرح بالحي دوب افريكا نياستات 300 مليون دولار وفرك قبر مخانو قليصهم نتي منغست دوب سودان نمأسار لعلو السب سلطان زوست زلو سقوم تسعيبوم ابتا هاجر انتتيو بزلو وطر دمام كيفل كديات وصا امريكا ابجبا زركبو كلهم هتو صراح زي بلوم سراحتنياتات منغست امريكا بقلطف كابتا هاجر كوصو كم زعززه تغليصوم أمانغو إسرائيل من قصاص حماسن استجمرة مسرح مقراص توخسي أب حدقا كياتو تسجيو أبزلو الأوان منغست إسرائيل نوشمت كازا زهبو زنبرة قرب حيل إلكتريك كم زقارصو يحبرالهم أب إيرترا سفح المعاطو مدباتي السلاسل أبزلو الأوان تمالي 10 مقابيت منستري فاينانسن هاقراو لمعاتن بانك لمعات أفريكان نا 10 مليون دولار سممع كم زخطو متقاليهم زت مالي أب أسمرا استخدتم السممع نتي أم مسرح زلو عمام معباي هاقراوي عقم ساعات زدرعن أم معربا وكفال هاقرنا دما حادش مدبر تحياو ساعات نمهناس زوع المخانو اتحابريتا وسيخو قليص اللوم أبتا أقات أمي منستر فاينانسن هاقراو لمعاتن إيرترا دكتور جيرجيس تخلميكال نتي بانك لمعات أفريكا زوسدو تبقسو دحر مناغ منغستي إيرترا مست بانك بمتحببار أبقيسو نزول مدبات دمام بقبو يفتسم كم زولون كم زفتسمنا رقاقيسوم أبتي إيرترا اتقابرو ممعبال ساعاتن كالوت لمعاتاو مدباتن دقف ناي بانك لمعات أفريكا كم زي في الليا زرقاقتسم أب بانك لمعات أفريكا مكتل وانا دايركتر مبرق أفريكا لياندر باسولة بوغنوم إيرترا تحياو ساعات نمعباي زخل قزيف باراو تساقا كم اتوننا نتيروم أقدمو بمسرة أمانغو منغستي إيرتران بانك لمعات أفريكان استبتح السممع أم مسرح تقبار زركبن أكل التشحن 26 كزازم تسبيز زقبرلون أبدك أم حالة تركينو مسماء كلاي ممنشاوت ساعات حرقي كوز سنبر مدبر تحياوت ساعات نمت كال تردادي منبارم الزكريم منغستي إيرترا صلات ساعات نمعباي أبز أوان أب 10 تغلت بوتاتات نناي 30 ميجاوات نقطاتات ساعات كتاكل مدب حيزو يسرحلو كم زلون أزد ما بدمر كساب 360 ميجاوات ساعات بمنشاو أمفتح تساقمات ساعاتن أمدبات هاقراو لمعاتن عابترا كتصاوات مخانو اتحابريتا وسيخو يردم منغستي إيرترا نخلو خكير زوتن مدبات هاقراو لمعاتن مسمار بمجمرتا وحسنة ساعات نمرقاقاز بزوح ساعتات أمكير كم زركابي زقلاز زي أبصلات ساعات زقبر وفر دمام نتا أب هاقرنا تخزينو زركب ناي مريتن بحرن عور تساقاتاتن قزيفن زلاغن قد أباو مدبات أكالات أفي كخون مخانوانين قر قماقم بحرنا نعبيت كعس أقر هاقرنا بزبل تيما زكياد زولون عاسوبي زبل سمستوهبون كداماي هاقرا وددر كعس أقري قماقم بحري كاب 9 مقابي جميرو أبتا ودباويت كتمانا كتما عسابي كير كم زولو تفليتهم أتقماقم هاقرنا كينو توقب ترئيتهم بسبورتاو نتفتات بمدرع وقابهم نمدرع زكياد زولو وددر كعس أقري قماقم بحري لوم عمد أبسليدا مالت كالاندر نايتي 9 هاقرا زحقوف كونفدريشن كعسو أغري ماكلاين مبرغن أفريكا أتيوم زكاد زلو مدم مخانون أفتن مجمري أوان أب عسب زكاد زلو وددر دمام زوباتات دوباو كأيح بحري سميناو كأيح بحرن دوبوبن يساتفا كم زلواون اتسترخ بحابري تارديوم أب كتسال دما بسرع هاقرا وددر ككاد مخانون تقليد صلوم إذا فلامي هاقراوي وددر كساب 18 مقابيت أبو دباويت كتما عسب ككاد مخانو تفليت اللوم
ፕሬዚደንት ትካል ማይክሮሶፍት ብራድ ስሚዝ ተኣሜሪካዊ ትካል ቴክኖሎጂ ኣብ ዝቕጽሉ 2 ዓመታት ኣብ ትሕቲ ቅርጺ ሰብ ሰርሖ ብልሒ ደቡብ ኣፍሪቃ ንያስታት $300 ሚልዮን ወፍሪ ክገብር ምዃኑ ገሊጹ። ስሚዝ ኣብቲ ኣብ ጆሃንስበርግ ደቡብ ኣፍሪቃ ዝተኻየደ ኣኼባ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ወፍሪ ነቲ ኣብቲ ዞባ እናዓበየ ዝኸይድ ዘሎ ጠለብ ኣገልግሎት ማይክሮሶፍት ንምምላእን ደቡብ ኣፍሪቃ ኣብ ሰብ ሰርሖ ብልሒ ተወዳዳሪት ንምዃን ንዘለዋ ድሌት ንምትግባርን ዝዓለመ ምዃኑ ሓቢሮም። እዚ ናይ ዓለምና ዝዓበየ ትካል ሶፍትዌር ምዃኑ ዝንገረሉ ትካል ማይክሮሶፍት ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ኣብ ከተማታት ጆሃንስበርግን ኬፕታውንን ደቡብ ኣፍሪቃ ማእከላት ዳታ ንምህናፅ ኣስታት $1.1 ቢልዮን ወፍሪ ምግባሩ ዝዝከር እዩ። ንወፍሪ ማይክሮሶፍት ዝመጎሰ ፕሬዚደንት ደቡብ ኣፍሪቃ ሲሪል ራማፎዛ ብወገኑ እቲ ተበግሶ ኣብታ ልዑል መጠን ሽቕለት ኣልቦነት ዘለዋ ሃገር ብዙሕ ናይ ስራሕ ዕድላት ክፈጥር ከም ዝኽእል ኣረዲዮም። ጸብጻባት ከም ዝገልጽዎ ደቡብ ኣፍሪቃ በዘለዋ ልዑል መጠን ሽቕለት ኣልቦነት ኣብ ቅድሚት ካብ ዝሰርዓ ሃገራት ዓለምና ምዃኑ ዝንገረላ። ብመሰረት ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ሃገራዊ ትካል ስታቲስቲክስ ደቡብ ኣፍሪቃ ዝዘርግሖ ሓበሬታ መጠን ሽቕለት ኣልቦነት ናይቲ ሃገር ኣብ መወዳእታ ዝሓለፈ ዓመት 31.9 ሚእታዊት በፂሑ ምንባሩ ይግለጽ። ነቲ መንግስቲ ደቡብ ሱዳን ንምእሳር ላዕለዎት ሰበስልጣን ዝወስዶ ዘሎ ስጉምቲ ስዒቦም ኣብቲ ሃገር አንጠጢቡ ዘሎ ወጥሪ ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኣብ ጁባ ዝርከቡ ኩሎም ህፁፅ ስራሕ ዘይብሎም ሰራሕተኛታት መንግስቲ ኣሜሪካ ብቕልጡፍ ካብቲ ሃገር ክወፁ ከም ዝኣዘዘ ተገሊጹ። እዚ ክፍሊ ትማሊ ሰንበት ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ሰሜን ኩናት ይካየድ ከም ዘሎን ብረት ድማ ብበዝሒ ናብ ከተማ ጁባ እናተጓረተ ኣብ ኢድ ህዝቢ ይኣቱ ብምህላው ዜጋታት ኣሜሪካ ንድሕነቶም ክብሉ ብቕልጡፍ ካብቲ ሃገር ክወፁ እዩ ዝሕብር ዘሎም። ዝሓለፈ ሰሉስ ሓደ ዕጡቕ ጉጅለ ምስ ሰራዊት ሃገር ኣብ ግጭት ድሕሪ ምእታው ስዒቦም 2 ሚኒስትራትን ቀንዲ መሻርክቲ ምክትል ፕሬዚደንት ሬክ ማሻር ዝኾነን ምክትል ሓለቓ ስታፍን ናይቲ ሃገር ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ዝሕበር ዘሎም። ብዘይካዚ መንበር ቤት ናይቲ ቀንዲ ተቃዋማይ ፕሬዚደንት ሳልቫኪር ምዃኑ ዝንገረሉ ሬክ ማሻር እውን ብሓይልታት ጸጥታ ተኸቢቡ ከም ዘሎ ዝሕበር። እንተኾነ ግና ደገፍቱ እቲ ስጉምቲ ንስምምዕ ሰላም ናይቲ ሃገር ኣብ ሓደጋ ዘእትዩ ክብሉ ይገልጹ ብምህላዎም ሓደገኛ ሳዕቤን ከይህልዎ ተሰጊኡሎም። ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ዝተጀመረ መስርሕ ምቁራፅ ተኽሲ ኣብ ሓደጋ ከይኣቱ ተሰጊኡ ኣብ ዘለወሉ እዋን መንግስቲ እስራኤል ንወሽመጥ ጋዛ ዝህቦ ዝነበረ ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዘቋረጾ ይሕበር ኣሎም። እዚ ምቁራፅ ሓይሊ ኤሌክትሪክ ነቶም ሓማስ ኣብ ኢዱ ጆሆ ሒዝዎም ዘሎ እስራኤላውያን ንምልቃቕ ጸቕጢ ንምግባር ምዃኑ እዩ ዝግለጽ። ኣቐዲሙ እውን እስራኤል ኣብ ልዕሊ ሓማስ ጸቕጢ ንምፍጣር ናብ ወሽመጥ ጋዛ ዝኾነ ሰብኣዊ ሓገዝ ከይኣቱ ከልኪላ መንባራ ይዝከር። እዚ ስጉምቲ ድማ ካልኣይ ዙርያ ዝርርብ እስራኤልን ሓማስን ኣብ ዶሓ ቀጠር ንምክያድ ኣብ ዝቀራረበሉ ዘሎ እዋን ይውሰድ ብምህላው ነቲ ስጉምቲ ኣብ ሓደጋ ከይውድቆ ተሰጊኡ ከም ዘሎ ምስቲ ኩነታት ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ። እዚ ምቁራፅ ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ምስቲ ተመዛቢሉ ብሕፅረት መግብን ካልእ መሰረታዊ ጠለባትን ዝሳቐ ዘሎ ህዝቢ ፍልስጤም ዝበኣሰ ማሕበራዊ ቆጠባዊ ፀገማት ክኸትል ከም ዝኽእል እውን ሃገራውያን ትካላት የጠንቅቑ ኣለዉ። ኣቐዲሙ ኣብ መንጎ እስራኤልን ሓማስን ብዝተበፅሐ ስምምዕ መሰረት ሓያሎ እስራኤላውያን ጆሆ ናፃ ክልቅቖን ከለዉ እስራኤል ድማ ብዙሓት ጆሆ ሒዛቶም ዝነበረት ፍልስጤማውያን ናፃ ከም ዝሰደደት ዝዝከር እዩ። እስራኤል ኣብዚ ካብ ዝሓለፈ ዓመት ጀሚራ ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ብዘካየደቶ ወተሃደራዊ ስርሒት ልዕሊ 46,000 ፍልስጤማውያን ክቕተሉን ከለዉ ዳርጋ ሙሉእ ብምሉእ ትሕቲ ቅርፂ ናይቲ ወሽመጥ ከም ዝዓነወዮም ወግዓውያን ስታስቲካውያን ጸብጻባት ዝገልጹ። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎም ዕለት ኣዳሊናዮ ዝነበርና ዜናታት ውሽጢ ሃገርን ወፃን እዚ ክትከታተልዎ ዝጸናሕኩም እዮም። ኣብ ዝቕጽል ዕለት ብዝተፈልየ ዜና ኢና ክንረኸብ ክሳብ ሽዑ ሰላምን ጥዕናን።